ناظرين توهان کي هڪ اهم خبر کان آگاهه ڪندا هلون ته 8 تاريخ جمعي جي ڏينهن ڳوٺ ڌناسر ۾ گهمن ولد تارو ڀيل پنهنجي ساٿين سان گڏ هٿيارن جي زور تي گلي ڪولهي ولد ڪرشن ڪولهي کي کڻي ويو آهي. رپورٽ سيد عبدالرحمان شاهه جي مطابق 8 تاريخ جمعي جي ڏينهن ڳوٺ ڌناسر ۾ گهمن ولد تارو ڀيل پنهنجي ساٿين سان گڏ هٿيارن جي زور تي گلي ڪولهي ولد ڪرشن ڪولهي کي کڻي ويو آهي. ڇوڪري جا ماء پيء ٻه ڏينهن مسلسل ڳوٺاڻن ۽ آس پاس انصاف جي لاء رلندا رهيا. وري ڇوڪري جا ماء پيء، ڀاء ۽ ڳوٺاڻا عمرڪوٽ ۾ شهيد بلقيس چانڊيو آرگنائيزيشن جي آفيس تي آيا ۽ دانهيندي ڊپٽي ڪوآرڊينيٽر درشن ديو ڀيل اڳيون انصاف جي لاء پنهنجا موقف ڏيندي ٻڌايو ته گهمن ڀيل چئن ڏينهن کان اسان جو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي ۽ چوي ٿو ته جيڪڏهن توهان ڪورٽ يا ٿاڻي تي ويندا ته توهان لاء بهتر ڪونه ٿيندو. ڇوڪري جي مائٽن اها ڳالهه به ڪئي ته گهمن ڀيل خود ڀوپائي ڪامڻ وارو ڪم به ڪندو آهي يعني هپلوٽائيز به ڪندو آهي. انهي گهمن ڀيل جي انهي ڪمن جي ڪري پورا ڳوٺاڻا تنگ اچي ويا آهن. نالو ڀورو آهي. ڀورو، توهان ڇو آيا آهيو هتي ادا؟ ادا اسين انصاف لاء آيا آهيون ٺيڪ آهي نه جي ڇوڪري اسان جي گهمن ٺيڪ آهي گهمن ڀيل ول تارو ٺيڪ آهي ڇوڪري اسان جي کڻي ويا آهن ٽيون ڏينهن آهي. ٺيڪ آهي ٽي ڏينهن ٿيا آهن ڇوڪري کڻي ويا آهن ٺيڪ آهي هٿيارن جي زور تي ٺيڪ آهي ۽ ڪاري ڪامڻ جي زور تي ڪامڻ وامڻ ڪن ٿا داڙي ٻاڙي ڪن ٿا ان جي زور تي اسان کان کڻي ويا آهن ٺيڪ آهي ۽ جيڪو به آهي ٺيڪ آهي اسين وس وارن کان اپيل ٿا ڪريون ٺيڪ آهي ته اسان جي نينگري بازياب ڪرائي وڃي ٺيڪ آهي اسان کي واپس ورائي ڏني وڃي ٺيڪ آهي جيڪو آهي معنيٰ اهو ڀيل جيڪو ڇوڪرو آهي ٺيڪ آهي ٽي ڏينهن ٿيا آهن ڇوڪري کڻي ويو آهي ٺيڪ آهي ٽي ڏينهن ٿيا آهن کڻي ويو آهي نه ڪٿي دائر ڪئي آهي ٺيڪ آهي نه ڪٿي ڪورٽ ڪئي آهي ٺيڪ آهي ۽ الٽو اسان کي ڌمڪيون ڏين پيا ته ٺيڪ آهي اوهان کي ماري ڇڏنداسين هي ڪنداسين هي ڪنداسين جتي به ويا ٺيڪ آهي. سمجهيو جيڪو اسان جي مدد ڪري گورنمينٽ ڪري به جو اسين ته ڊوڙي ڊوڙي ڪڪ ٿيا آهيون ڇوڪري کي اونئن ئي کڻي گيو زوري اغوا. وڙا ڪرائين اهو ليگيو. اڇا ته هي پنهنجو اهو گهمن ڀيل پهرين کان اهو ڪندو آهي ڪامڻ يا تعويذ وغيره. ڪتاب ٻيا آهن پنهنجا گهر رکي ويٺو آهي. اڇا. ها. تاريء ڀيل جو پٽ آهي. ها مهرباني ڪري اسان کي غريب آهيون معنيٰ ڪيئن به ڪري نڪري پوئتي وڃو. اسان جو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي بس جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي اسان جو اسان کي نه جيئڻ ڏين نه نه مرڻ ڏين سائين هڪڙو ڏينهن هجي ته هڪڙو ڏينهن مري ماڻهو سائين روز پيو مري ماڻهو. جي ڀائي. گهمن ڪير آهي پاڻ؟ اڇا ڪٿي ويٺو آهي؟ اڇا توهان جو چوڻ جو مقصد ته هو توهان جي ڇوڪري کي ڪامڻ ڪري کڻي ويو آهي نه؟ اڇا گهڻو ٽائيم ٿيو انهي کي؟ ٽي ڏينهن ٿيا آهن. هاڻ توهان هاڻ توهان گورنمينٽ کان ڪهڙو مطالبو رکو ٿا وس وارن کان؟ گورنمينٽ کي اطلاع ڪرو ته اسان کي وارائي ڏيو ڪي حالت ۾ غريب آهيون. ڪورٽ نه ٿي آهي جي. ڪورٽ نه ٿي. جي ادا. جي حڪم. هي ڇوڪري آهي ٺيڪ آهي اسان جي ڀيڻ آهي منهنجي ٺيڪ آهي. هائو. ڇوڪري منهنجي ڀيڻ آهي هن کي اسان جي گهمن ٿي ٺيڪ آهي گهمن وڃ ٿا ٺيڪ آهي هو کڻي ويو آهي ڪامڻ جي زور تي ٺيڪ آهي ڪامڻ جي زور تي کڻي ويو آهي اڄ ٽيون ڏينهن آهي ٺيڪ آهي اسين وس وارن سان اپيل ٿا ڪرون ٺيڪ آهي ته اسان سان انصاف ڪيو وڃي ٺيڪ آهي جيڪو به آهي. معنيٰ کڻي ويو آهي ڇوڪري کي ٺيڪ آهي ٽيون ڏينهن آهي اسين بس وارن کان اپيل ٿا ڪريون ته اسان کي نينگري بازياب ڪرائي وڃي اسان جي ۽ اسان جي ڪير ٻڌي ڪونه ٿو ٺيڪ آهي وڏيرن وٽ وياسين اڳتي پوئتي وياسين ڪير اسان جي دانهن ٻڌڻ وارو ڪير ڪونهي ٺيڪ آهي اسين اپيل ٿا ڪريون ته اسان کي اسان جي ڀيڻ واپس ڪرائي وڃي. ٺيڪ آهي انهن گهمن ڀيل اڃا ڇوڪري تائين ڪورٽ ۾ پيش ڪونه ڪئي آهي نه ڪو ڪٿي پيش ڪئي آهي ٽي ڏينهن جا اغوا ڪري کڻي ويو آهي نه ڪو ته سائين ڪنهن کي ٻڌائي نه ڪٿي آهي ٺيڪ آهي اسان کي خبر ڪونهي ٽي ڏينهن جا اغوا ڪري کڻي ويو آهي خبر ناهي ڪٿي لڪائي رکي آهي ٺيڪ آهي نه اسين اپيل ٿا ڪريون ته اسان کي معنيٰ نينگري اسان جي واپس ورائي وڃي ٺيڪ آهي نه ٽي ڏينهن ٿيا نه ڪٿي حاضر ٿئي ٿو نه ڪٿي ڳالهه آهي نه مهاڙ آهي ڪا شيء ڪونهي. نالو؟ ڪرشن. ڪرشن، توهان ڇوڪري جا پيء آهيو؟ هائو. جي ها، توهان ڇو احتجاج پيا ڪيو هتي؟ ڊگري هو کڻڻ آيو هو، ڊگري هو جيل ۾ جتي ڪونه پائڻ ڏني. ڀيل ڏي ويو هيس. ڪير؟ ڀيل، گهمن. گهمن ڀيل. هائو، تاري جو پٽ. اڇا. هائو، کڻي ويو، پوء اسان آياسين، پوء اسان کي خبر پئي ڪونه، اسان کي پاڻ ته ننڊ اچي وئي. هائو. الائي هن ڇا ڪيو، ڇا ڪونه ڪيو، اهو آهي ڪتاب به هن وٽ. ڪتابي معنيٰ هو ڀوپائي ڪري ٿو. ڀوپائي ڪري ٿو. اڇا. فقير ته فقير آهي. هائو. هائو. هڪ پوء کڻي ويو آهي پوء صبح جو اسان گهوڙا گهوڙا ڪئي ڪونه ٿيو وياسين اوطاق تي اوطاق تي هنن ڳالهه اسان جي ڪونه ٻڌي. اڇا. هائو. راڄ وارن کي. ڪرون ٿا ڪوشش. اڇا. پوء ڏسون ٿا هن ڳالهه کي. هن کي گهڻو ٽائيم ٿي ويو آهي؟ هن کي جمعي جي رات ويو. اڇا. هائو. توهان سڀني راڄ وارن کي چيو؟ هائو سڄن کي خبر هئي سڄن کي هنن کي ملن سڄن کي خبر آهي صلاح ۾ آهيون. اڇا. هائو.